مرچی 8 اگست، ساچکار لبزانکی چاگرد ءِ ماہینی دیوان رفیق عاجز ءِ پاگواجہی ءَ برجم دارگ بوگانے۔ و مرچی مئے دیوان ءِ ہاسیں مہمان ساچکار ادبی چاگرد ءِ باسک وفا زامرانی اور توجیل نظر آباد ءِ سنگت شہزاد نور ءِ ہاسیں مہمانی ءَ چہ برجم دارگ بوگانے۔ چو مدامی وڑا مرچیگی دیوان ہم دو بہرائیں، اولی ردانکی بہر و دومی شعری بہر۔ نوں ما دیمترا کائیں وتی شعری بہر ءِ نیمگا۔ شعری بہر ءَ من چہ وتی چاربندی ءَ بندات کناں و پدا شمئے نیمگا کاہاں۔ شعریں کہ ساہ ءَ سرگوستا وتی چہ دیدگاں دیوانگے۔ ساہ ءَ سرگوستا وتی چہ دیدگاں دیوانگے۔ گون کپتا گوں تہی دیوانگاں دیوانگے۔ او زاناں بالاچ ءِ تمردیں زہرگیں مانیں دلا۔ زاناں بالاچ ءِ تمردیں زہرگیں مانیں دلا، چست کاں کولاں چہ گرمیں تاپگاں دیوانگے۔ او نوں ما کائیں وتی شعری بہر ءِ نیمگا۔ چہ درستاں پیسر من دزبندی کناں نبی بخش گریب ءَ کہ دیوان ءِ دیما وتی شعراں پیش بکن۔ نبی بخش گریب۔ ہمے کہ بست کناں من گل ءِ ترانگاں۔ ہمے کہ بست کناں من گل ءِ ترانگاں، بریں پکیر باں، بریں چو شوانگاں۔ چم تستگاں بازیں راہ چاری ءَ تئی۔ چم تستگاں بازیں راہ چاری ءَ تئی، بچا گواہ گپتگاں گوشے چو چانگاں، بریں پکیر باں، بریں چو شوانگاں۔ تو کہ نزانے گم کیارا پراں۔ تو کہ نزانے گم کیارا پراں، گماں تئی ستکگاں چو پردانگاں، بریں پکیر باں، بریں چو شوانگاں۔ گریب گوشی پہ تئی شوہازا۔ گریب گوشی پہ تئی شوہازا گرداں جنگلا چو دیوانگاں، بریں پکیر باں، بریں چو شوانگاں۔ اش ات مئے شاعر نبی بخش گریب کہ دیوان ءِ دیما وتی دستونکیں وانگا ءَ۔ ما دزبندی کناں دیمترا موال میاں ءَ کہ وتی شعرا دیوان ءِ دیما پیش بکن۔ موال میاں۔ تئی زہیروکاں نہ بیت مانا۔ یلیں وہدے گمیں شانتل، یلیں وہدے گمیں شانتل، زہیر نالے ڈل و ڈناں، ترا چم اے وڑا گنداں، وتی چہ زند بیزاراں۔ من زاناں بے وسی تئی چون ترارا تیر ءَ سمبانی، تو تہنا ئے تئی تہنائی کہیر ءِ تاک و شاہانی۔ دل ءِ تاہیر ءَ توسینیت ہو نورا لنٹاں چے سرچیت، ہو مرگ ءِ آسر ءَ سر کن۔ تئی تہنائی ءَ گنداں من دلوں دردانی آماچ بی، وتا چہ پہک ءَ دلگران بی، نہ ساڑیتیں دمانے ءَ۔ نزاں دنیا ءِ چے دوداں نبیت سرپد ہدوکیں دل۔ منا یک ترانگے گیجی، منی ہا باتن ءَ بریجی، من چوں ازگر گنوکا باں۔ من چوں ازگر گنوکا باں، مدامی ویل باں بازارا، نبیتیں ہچ سما زندے، نبیتیں سد دنیا ءِ، ترا چوں بے سما گرداں، ترا چوں بے سما گرداں۔ و چیا یک عکسے انچیں کہ چو آندیکا منی دیما ات، من باز وھد ءَ داں چارت، برے یک ڈولے نزارت۔ چہ دیداں ارس سر اتکاں، من وس کت کہ بہ پہمانی، بلے کوراسیں چماں نہ پہمت عکس ہچ رنگا۔ و پدا بژنیگ بوتاں من وتی چہ باتن ءِ جارا، دمانی پکریا کپتاں۔ وتا گوں نشت و دیوان کو، دلا اپارگا گوں گوشت، ادا اے سر کجا پر بی؟ دلا اپارگا گوں گوشت، ادا اے سر کجا پر بی کہ عکسا نا سرے استیں و نا کہ بنزہی تچکیں۔ او منی عہدے یلیں شانتل ترا ہمراہ نصیباں نیست۔ منی عہدے گمیں شانتل ترا ہمراہ نصیباں نیست، ترا بیگاہ نصیباں نیست۔ و تئی شپ روچ نہ بنت تہریں، توئے بے میم چاتا چون۔ و تئی لوٹ و طلب ہنگر، تما تئی باتن ءِ آسیں۔ حیالیں چش ہی دنیا ءَ ترا در برت نہ کنت ہر کس۔ تئی درد ءِ تاگتے انچیں و نبے ظاہر داں باندا تو۔ چون زند ءِ جاور و ہی گم، تو تہنا و تئی مولم، ترا انچش پلیت موسم۔ تو تہنا او تئی مولم، ترا انچش پلیت موسم، ترا را بار دنت تی گوات، تی نازینک و تئی پریات۔ نہ بنت پہ تو ادا کسے، بگندے من ہوں دم برتاں، تی زہیروکاں نہ بیت مانا، تی زہیروکاں نہ بیت مانا۔ اشت مئے دیوان ءِ شاعر موال میا کہ دیوان ءِ دیما وتی لچہ و دستونکے پیش کو۔ ما توجیل ءِ کارمستر و آئی ءِ ایدگہ سنگتاں دیوان ءِ توکا وش اتک کنیں اور ما منتوار ایں کہ آہانی اتکا مئے دیوان ءَ بہر زرتا۔ سلامت باتے۔ نوں ما دیوان ءَ دیما بران ءَ توار پر جناں جاوید حسین ءَ کہ دیوان ءِ دیما وتی شعراں پیش بکن۔ جاوید حسین۔ شپانی پانگی توریت منارا، شپانی پانگی توریت منارا، تئی دل مانگی توریت منارا۔ مکن اے وڑ اے دنیا ایں دو روچے، مکن اے وڑ اے دنیا ایں دو روچے، چشیں بے زانگی توریت منارا۔ یک نظمے، آئی عنوان علم۔ علم، علما بوان، علما بسک، علما بزان، علم انت پجار، علم انت دیدے، علم انت رژن، علم ہرکسا علم درکار، علم انت زانت، علم انت توریت، علم انت زبور، علم انت انجیل، علم انت قرآن، علما بوان، علما بسک، علم کنتے، علم بنی آدما، علم آباد، علما بدے، علما جاگہ دلا، علم انت پاک، علما بوان، علما بسک، علم چیزی دگہ، علم زانتے پکر، علم ہوش و ہوس، علم کتاب تہا، علم تاکاں ہوار، علما شوہاز بکن، علما، علم کنت بلند، علم ناما تئی، علم دنت تاہیر، علم زانت و شعور۔ علم انت زندگی، علم انت وتی، علم سوچا تئی، علم کنت مزن، علما دستا بکن۔ علم کامیابی ءِ پڑا، علم سوبمند کن، علم وشنام کن، علما بوان، علما بسک۔ علم شرپ و شان، علم پدر جہان، علم انت ایمان، علم قوم ءِ راہ، علم راج ءِ سروک، علم انت عزت، علم دلارا، علم دنت نور، علما ماسٹر کتگ، علما جاوید تئی، علما شر تو بزان، علما شر تو بوان، علما شر تو بسک۔ منتوار۔ گوں صداں اندر جنگتاں، مرگ زریں ماں بارگیں چوباں درنگتاں، ہر دہیں نقلانی سمر ہونی رنگتاں۔ نوں من دزبندی کناں دیمترا مئے دیمے شاعر الیاس شیران ءَ کہ دیوان ءِ دیما وتی شعراں بوانی۔ الیاس شیران۔ گنوک ءِ طلب سر رتکا، گنوک ءِ طلب سر رتکا، آزمان استالاں پر رتکا۔ گنوک ءِ طلب سر رتکا، آزمان استالاں پر رتکا۔ چونہا من و ہیوکی، چونہا من و ہیوکی، ہر دکیناں حرام متکا۔ دل بے آپ ءَ مریت، دل بے آپ ءَ مریت، ارواہ گوشے پرتکا۔ تپلیا گر بستہ، تپلیا گر بستہ، دگریا شیر متکا۔ اشت الیاس شیران کہ وتی شعراں دیوان ءِ دیما پیش کنگا ات۔ مئے دیمترا دزبندی کناں اشرف زہیر ءَ کہ دیوان ءِ دیما وتی شعراں بوانیت۔ اشرف زہیر۔ روان بوتگیں دیوانگانی پترگ، روان بوتگیں دیوانگانی پترگ، چو تک کپت زمین ءَ پدا نہ بیت چنگ۔ او چراگ ءِ ستک ءَ چڑک ءَ تہاریانی پتینک۔ چراگ ءِ ستک چڑک ءَ تہاریانی پتینک۔ سگار ءِ کشتگیں ڈکال ءَ چون گوزیت مدگ۔ او تئی داگاں سنگ کتا ساہگ ءِ منی پجار۔ تئی داگاں سنگ کتا ساہگ ءِ منی پجار۔ نشان ایراں شتے تئی چیا نبو آہگ۔ او ندارہ گریت منی چارگ ءِ ہلاہوشا۔ ندارہ گریت منی چارگ ءِ ہلاہوشا۔ ابید کیا کتا عادت منی وڑا ہوں سچگ۔ اشت مئے دیوان ءِ شاعر اشرف زہیر کہ دیوان ءِ دیما وتی پربنداں وانگا ات۔ من دیمترا دزبندی کناں ندیم بیوس ءَ کہ دیوان ءِ دیما وتی شعراں بگوشیت۔ ندیم بیوس۔ آس روکیں چاگرد ءَ گنگ ءُ کوریں راہشوناں۔ آس روکیں چاگرد ءَ گنگ ءُ کوریں راہشوناں، سر جنان ءَ رنگراہاں شوانگاں رمگ گوناں۔ آس روکیں چاگرد ءَ گنگ ءُ کوریں راہشوناں، سر جنان ءَ رنگراہاں شوانگاں رمگ گوناں۔ تلوساں پہ ترمپے آپ، پاد شپاد گژنگ لاپ۔ تلوساں پہ ترمپے آپ، پاد شپاد گژنگ لاپ، بے سمائیں رہدربر نوش کنت گلیں تنداپ۔ و چنت چون ریپینے تو اشاں برے گوں وت۔ چنت چون ریپینے تو اشاں برے گوں وت، سرپدیں نوں چک چکے نیتا تئی سنگت۔ او برات برات ءِ کوشا ما چاکرا دو دست دیما۔ برات برات ءِ کوشا ما چاکرا دو دست دیما، شودگائیں ما دستاں دست ءِ وت وتی ہوناں۔ داں کدین ءَ شپ مانیت روچ بیت مجاں ہندیم۔ داں کدین ءَ شپ مانیت روچ بی مجاں ہندیم۔ قدرت ءِ ہوں دستا بیت جزماں روچی من شاہیں۔ ماہکان بچکندی کلکشان حیرانیں۔ ماہکان بچکندی کلکشان حیرانیں، بے وس انچیں راہے سر گپتگاں من جنزاناں۔ اش ات ندیم بے وس کہ دیوان ءِ دیما وتی پربنداں وانگا ات۔ نوں ما دزبندی کناں دیمترا واجہ غلام جان نواب ءَ کہ دیوان ءِ دیما وتی پربنداں بگوشیت۔ غلام جان نواب۔ کہ چونیں جاوراں بیلاں، چونیں جاوراں بیلاں، پادوں تراولاں بیلاں، مئے جوناں چہ کچک سیراں، اے چونیں ظالماں بیلاں۔ مئے جوناں چہ کچک سیراں، اے چونیں جاوراں بیلاں۔ او سیفی رودیت ورنا بی، گونڈل ہویا سکیں۔ او سیفی رودیت ورنا بیت، جہدے بیرکے بڈا بیت، فوج و لشکر سردار بیت۔ وہدے مئے وطن آزاد بی، زند وشدل و شادان بی۔ کپت جارے کہ جہدوں پہ سر شت، کینگ ءِ کارچ کئی دل ءَ در شت۔ اتک باریگ لجبریں زرے، اتک باریگ لجبریں زرے، مہر و دوستی ءِ دور آسر شت۔ نوں ما وتی دیوان ءِ سوری، ہاسیں مہماناں چہ یک ہاسیں مہمانے توار جناں۔ توجیل نظر آباد ءِ سنگت شہزاد نور ءَ دزبندی ایں کہ دیوان ءِ دیما وتی شعر ءَ بگوشیت۔ تاں ساری ما ساچکار لبزانکی مجلس ناصر آباد ءِ سنگتانی باز منتا گریں کہ آہاں مارا شرپ بخشت و وتی دیوان ءَ لوٹائینت۔ و اے یک مزنیں گپے کہ اے جاورھالانی توکا چوشیں لبزانکی دیوانانی برجم دارگ یک مزنیں گپے و ما اے چیزے باز توسیپ ءَ کنیں ناصر آباد ءِ سنگتانی۔ دیمترا شعرے شمئے دیما گوشاں۔ من گوشاں تئی حسن ءِ بت درا بہ بیت شعراں، باز کار پش کپتہ۔ من گوشاں تئی حسن ءِ بت درا بہ بیت شعراں، باز کار پش کپتہ۔ دل ہزار لوٹیت بس روچ زندمانی ءِ سے و چار پش کپتہ۔ من گوشاں تئی حسن ءِ بت درا بہ بیت شعراں، باز کار پش کپتہ۔ دل ہزار لوٹیت بس روچ زندمانی ءِ سے و چار پش کپتہ۔ بیا سیمرگ ءَ وابانی دوشی گریتگیں چمے حالے پما آورتہ۔ بیا سیمرگ ءَ وابانی دوشی گریتگیں چمے حالے پما آورتہ۔ لہتے ٹپی ئیں مرگ و لہتے پد شپانکانی و لہتے دار پش کپتہ۔ بیا سیمرگ ءَ وابانی دوشی گریتگیں چمے حالے پما آورتہ۔ و لہتے ٹپی ئیں مرگ و لہتے پد شپانکانی و لہتے دار پش کپتہ۔ بائدیں اے دنیا ءِ کسہ ءَ میارئے تو پمے عشق ءَ بے درور۔ بائدیں اے دنیا ءِ کسہ ءَ میارئے تو پمے عشق ءَ بے درور۔ و ہرکسی دل ءَ مارا تئی وڑا نہ بیت جاگہ، چو ہزار پش کپتہ۔ و جنگل ءِ ابیتکی ءَ گوات ہم نہ کنت الوت، درچک ہشک و حیراناں۔ جنگل ءِ ابیتکی ءَ گوات ہم نہ کنت الوت، درچک ہشک و حیراناں۔ شانتل و کپوتانی جند گار و بیگواہاں، بس توار پش کپتہ۔ و جنگل ءِ ابیتکی ءَ گوات ہم نہ کنت الوت، درچک ہشک و حیراناں۔ شانتل و کپوتانی جند گار و بیگواہاں، بس توار پش کپتہ۔ و موسمانی آندیکاں دیدگانی دیوالا لکھتہ عجب گپے۔ موسمانی آندیکاں دیدگانی دیوالا لکھتگ عجب گپے۔ وہد جنزتگ دیما رند پداں گبارانی انتظار پش کپتہ۔ او داں سمین و سرگواتے پرشتگاں گہیں بانزل کسہا نہ بیت مانا۔ داں سمین و سرگواتے پرشتگنت گہیں بانزل، قصہ نبیت مانا۔ داں تئی یہ بیکانی ٹال قید و بندیگاں مئے بہار پشکپتہ۔ او داں سمین و سرگواتے پرشتگاں گہیں بانزل، قصہ نبیت مانا۔ داں تئی یہ بیکانی ٹال و قید بندیگاں مئے بہار پشکپتہ۔ او دل گوشیت برے شہزاد، اے وتا بنند و بس، گوں وتا بگر بابا۔ دل گوشیت برے شہزاد، اے وتا بنند و بس، گوں وتا بگر بابا۔ چنت باریں درباری، چنت قبر باہوٹاں، چنت یار پشکپتہ۔ او من گوشاں تئی حسن ءِ بت درا ببیت شعراں، باز کار پشکپتہ۔ دل ہزار لوٹی بس روچ زندمانی ءِ سے و چار پشکپتہ۔ منتواراں۔ ارشاد، مئے دیوان ءِ ہاسیں مہماناں چہ یک ہاسیں مہمانے شہزاد نور کہ وتی شعراں دیوان ءِ دیما وانگا ات۔ نوں ما مئے دیوان ءِ دومی ہاسیں مہمان ساچکار ادبی چاگرد امارات ءِ باسک وفا زامرانی ءَ دزبندی کناں کہ دیوان ءِ دیما وتی شعراں بگوشیت۔ وفا زامرانی۔ دستونکے۔ اے دوزہ دیدگانی نبی پرنچگا گوں سارت۔ اے دوزہ دیدگانی نبی پرنچگا گوں سارت۔ مردم نوں بے وڑیں کہ وتا وت بسندی بوارت۔ اے دوزہ دیدگانی نبی پرنچگا گوں سارت۔ مردم نوں بے وڑیں کہ وتا وت بسندی بوارت۔ ہر چیز آزمان ءَ گوشئے لنٹاں چکتا۔ ہر چیز آزمان ءَ گوشئے لنٹاں چکتا۔ پہ نیزگار ءَ پول ءِ سراتا چو چنکے آرت۔ او دستاں مبند منند و مچار اوست ءِ ساہگا۔ دستاں مبند منند و مچار اوست ءِ ساہگا۔ کسے نئیت ادا و ترا آپ سرے نبارت۔ ہامین بوتہ کے گوشی برواریں دل منی۔ ہامین بوتہ کے گوشی برواریں دل منی۔ اے تن بینگا چو وتا پر کنت و آرت۔ او امروز من وپا گوں وتی تلپیں واہگاں۔ امروز من وپا گوں وتی تلپیں واہگاں۔ بورینت دوشی مانشیں بالادیا لتارت۔ مردم نوں بے وڑیں کہ وتا وت بسندی بوارت۔ اے دوزہ دیدگانی نبی پرنچگا گوں سارت۔ اشت مئے دیوان ءِ دومی ہاسیں مہمان وفا زامرانی کہ دیوان ءِ دیما وتی پربنداں وانگا ات۔ نوں دیوان ءِ گڈسرا ما ساچکار لبزانکی چاگرد ءِ کارمستر اور مرچیگیں دیوان ءِ پاگواجہ واجہ رفیق عاجز ءَ گوں دزبندی کناں کہ دیوان ءِ بابت ءَ وتی دانکاں و وتی شعراں پیش بکن۔ رفیق عاجز۔ ما درستاں چہ پیسر گل ءِ کارمستر ءِ بستار ءَ وتی ہما سنگتاں کہ چہ نزیک گورا اتکگاں، مئے دیوان ءَ بہرے زرتہ و مارا شرپ بکشاتگی، ما دل ءِ جہلانک ءَ آہانی منتواراں و آہاں گوں ہمے دزبندی ءَ کنیں کہ مئے گل ءِ دروازگ ہر وھد ءَ پچاں، مئے شمئے کسے مئے علاقہانی ناماں پرکیں، مئے شمئے جند یکیں، راہ و کار یکاں و پدا شمئے منت ءَ گراں کہ شما اتکگے مارا شرپ بکشاتہ۔ دیوان ءِ دیما دستونکے، آئی ءِ لہتیں بنداں شمئے دیما شمئے رضا ءَ وانن ئے۔ جلوہانی تئی ہبر آسر بہ بیت۔ جلوہانی تئی ہبر آسر بہ بیت، تئی بدل جندے وتی درور بہ بیت۔ او جلوہانی تئی ہبر آسر بہ بیت، تئی بدل جندے وتی درور بہ بیت۔ او مئے ودار ءِ عمر اینچو بیت کدی، مئے ودار ءِ عمر اینچو بیت کدی، آ وتا پیسر منا پہ سر بہ بیت۔ او گام پولنت وھد ءِ انچیں نوبتے، گام پولنت وھد ءِ انچیں نوبتے، مرگ مئے تو زند بے آسر بہ بیت۔ او اے ڈگار ءَ توم گژنے ہم ردیت، اے ڈگار ءَ توم گژنے ہم ردیت، مان ہمک سنگے تلا گوہر بہ بیت۔ او مئے شوہاز ءِ گام گوں وت ماں ہڑنت، مئے شوہاز ءِ گام گوں وت ماں ہڑنت، آ کہ پش کپتہ ہما پیسر بہ بیت۔ او برانز ہمک ساچانے مانپوشیت وتا، برانز ہمک ساچانے مانپوشیت وتا، پہ منا ساہگ تئی مہپر ببیت۔ او واب انچو سیم و سنداں پر گوزنت، واب انچو سیم و سنداں پر گوزنت، زندگی گواتے وڑا وسر ببیت۔ او بے شرپ گلینتا عاجز انگتا، بے شرپ گلینتا عاجز انگتا، پہ ہما ہنکین ءَ در پہ در ببیت۔ او جلوہانی تئی ہبر آسر ببیت، تئی بدل جندے وتی درور ببیت۔ منتوار۔ اش ات لبزانکی چاگرد ءِ کارمستر اور مچی دیوان ءِ پاگواجہ رفیق عاجز کہ دیوان ءِ دیما وتی شعراں وانگ ءَ ات۔ چمدا چہ مئے دیوان آسر ءَ سر بوت۔ ما یک برے پدا وفا زامرانی اور توجیل نظر آباد ءِ سنگتانی منتوار ایں کہ آ دیوان ءَ مئے آتک و بہرے زرتاں اور مارا امید ایں کہ مئے ایدگہ دیواناں ہم کہ ماہ پہ ماہ بنت ایں، کاہاں بہر زوراں۔ مئے دیوان ما جہد کنیں کہ ماہ ءِ اولی یک شنبے بہ بنت، اگر یک اولی نہ بیت، دومی ءَ ضرور بیت ایں۔ اور ما سنگتانی توکا حال احوال بیاں پیما، اے حوالہ ءَ علاقہ دور نہ آں، بایدیں سنگت وترا سر بکناں بیاہاں۔ ہمے حساب ءَ کہ مرچی مئے دیوان مرچی بستر بوتہ، مئے دیمتر ءِ دیوان ہم ہمے حساب ءَ بستر بہ باں، گیشتر بہ باں۔ ما درائیں سنگتانی منتواراں کہ دیوان ءِ جلوہ بوتگاں مرچی، اور ما آؤکیں دیوان ءِ واسطہ ہم ہمے امید ءَ داراں۔ سلامت باتے، منتوار۔